۽ ابراهيم چيو ته مان پنهنجي رب ڏي وڃڻ وارو آهيان ۽ اهو ئي مون کي رستو ڏيکاريندو. چوڻ لڳو ته منهنجا رب مون کي اهڙي اولاد عطا فرما جيڪا نيڪ هجي. پوء اسان ان کي هڪ صابر ڇوڪري جي خوشخبري ڏني. پوء جڏهن اهو ان سان هلڻ ڦرڻ جي عمر ۾ پهتو ته حضرت ابراهيم چيس، اي منهنجا پٽ! مان خواب ۾ ڏٺو آهي ته مان توکي ذبح ٿو ڪيان. هاڻي تون ٻڌاء ته تنهنجو ڇا ارادو آهي؟ پوء ان چيو ته اي منهنجا بابا! توهان کي جيڪو حڪم مليو آهي ان کي پورو ڪيو، الله گهريو ته اوهان مون کي صابرن مان ڏسندو. پوء جڏهن ٻنهي حڪم مڃيو ۽ ابراهيم ان کي پيشانيء ڀر ليٽايو ته اسان ان کي سڏ ڪيو ته اي ابراهيم! ته بيشڪ تو پنهنجو خواب سچ ڪري ڏيکاريو ۽ اسان نيڪ ماڻهن کي اهڙي طرح ئي جزاء خير ڏيندا آهيون ۽ بيشڪ اها وڏي پڌري آزمائش هئي ۽ اسان هڪ وڏي دنبي سان ان اسماعيل جو فديو ڏنو ۽ اسان پوين ماڻهن ۾ ابراهيم جو ذڪر خير باقي رکيو. ابراهيم تي سلامتي هجي. نيڪ ماڻهن کي اسان اهڙي طرح ئي جزاء خير ڏيندا آهيون. بيشڪ اهو اسان جي مؤمن بندن مان هيو ۽ اسان ان کي اسحاق جي بشارت ڏني ته بيشڪ اهو نبي ۽ نيڪ ماڻهن مان هوندو ۽ اسان ان تي ۽ اسحاق تي برڪتون نازل ڪيون هيون ۽ انهن ٻنهي جي اولادن مان نيڪ ماڻهو به هيا ۽ پاڻ تي ظلم ڪندڙ يعني گناهه گار به هيا.